ادا ما نانے وریں۔ پدا گڑا۔ اچھا، گلیں راج، ما اتکگیں تو گوادر ءَ سر بوتگیں۔ کمو مئے گوادر ءَ شمارا پیش داریں، گوادر۔ نوں ما لوٹیں کہ ادا کمو کہ بعد۔ مطلب مستر آں، مستر آں۔ ہاں، مطلب ما چہ سال سینئر آں گونا۔ ہاں جی، سر۔ سیزن سر ہے مائک سچی۔ ہاں۔ سیزن بھی تلا۔ 40 منٹ ہے۔ تو ہما بازار ہے کہ؟ صحیح، صحیح۔ گوادر مردم زیادہ گٹکا وچیا۔ ہاں، چو کاشک زیادہ شکار کنے، لاتے ور سیم میں برے۔ اچھا، بلے راج مرچی ہمیشہ ما روگانا گوادرا، گوادر مرچی تر و تابا کننے۔ انشاءاللہ ما سر بیں گوادرا، شمارا گوادر ہما کہ ندارگ ہستیں، شمے چمن دیما ما گوازینی۔ شما چاراں بے، گلیں راج۔ اچھا، گلیں راج، ما انو اتکگیں دا گوادرا۔ ادا واجہ مقبول صاحب کرا ما ادا نشتگیں۔ ادا ما نانے وریں۔ پدا گڑا ما شما دیما حال احوالی کننے۔ فیصل۔ فیصل، اچھا۔ اے واجہ آپسرے نندوکے تو نا؟ یا۔ اے واجہ ہوں آپسرے نندوکے، مئے تربت کیچگیں۔ واجہ مقبول صاحب ہوں مئے تربت کیچگیں۔ ما ادا نانے وریں، پدا انشاءاللہ ما شما پدا حال احوالی کننے۔ اے حاجی محمد عثمان صاحب ہیں۔ گلیں راج، ما اتکگیں تو گوادرا سر بوتگیں۔ کمو مئے گوادرا شمارا پیش داریں، گوادر بازارا۔ ما چونی یک کارے اتکگ اتاں، کار مئے بو، ما چاراں مئے بلال۔ اسے نوکی نے مئے چینل سرا اتکگ، کیچ داستانے گا، چینل اسے نوک سبسکرائب نہ کتا، مئے ویلوگ یا پوری یا مئے ویلوگ پوری بچاری۔ سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس الم در شما چاراں مئے بلال۔ راج کمو روان ادا تیاب دیما، تو کمو تیاب ہے، ہمیں کہ مناظر ہستے، تیاب ہے، چمان دیما ما شرا گوازینی۔ ہمیں فی الحال یہ روڈ کے رونا ہے، ہمیں روڈا چی ما شما گرن، ہمیں روڈا تنگا ما شما روان ہے۔ پدا ہما دیما چی ما شما تیاب سر روان ہے، پدا دیما اپنا حال ہے۔ ما چارا۔ یہ تیاب ہے، نیچر اور گرین، یعنی گوادر۔ ارے دریا۔ ارے دریا۔ دریا منظر، تیاب منظر۔ تیاب منظر، دریا۔ سرسبز و شادابیں جاگہ۔ دریا، دریا، ہاں، دریا۔ بڑی جھیل۔ سپاہی۔ گوادر دل۔ اے گوادر دلیں کہ شمارا پیش دارگانوں، اے جاگہ کہ ہستیں، ایشرا گوشاں پدی زر۔ ادا بازیں یداراں اتکگاں، اے تیاب ءِ شکار راہاں کنگاں۔ ساریا جیٹی ءِ توکا، جیٹی ءِ نیمگا اشاں شکار کتا، بلے مرچاں زیادہ اے دیما گندگ بوگانا کہ بزائیں کائک، باز کائکاں۔ باقی اے بندے سریں پورے چتا ادا پدا دیما گولا روگانے۔ کمو آ سیڑر منے نزیکا، شمارا نزیک ءَ ہما کہ منظر ہستیں تیاب ءِ، شمارا ہما یہ سیڑا شمارا کمو، ہما دیما شمارا کمو من پیش داری۔ ہاں؟ ہاں، شما چو گندگانے کہ ما ہمیشی من و حاجی ہمیشی انو اتکگیں۔ ما دو نانی وارت۔ پدا اتکیں ادا۔ نوں ما ہمیشی ما چونیا یک کارے نیت اتکگ اتیں۔ کارے نیت مئے کار بو، اللہ تعالی شمئے یعنی دعاہانی پدا مئے کار بوت۔ نوں ما لوٹیں کہ ادا کمو کہ بازار گوادر ہستیں یا کہ مئے تیاب ہستیں، تیاب ویوارا اور باقی ہی کہ کائکاں یا کہ یداراں، اشانی کہ ہما منظر ہستیں، شمئے چمانی دیما شر گوازینیں اور کوشش کنیں کہ یک دو مردم را جست بکنیں درگتا۔ پدا گڑا ما شما رونے گوادرے بازارے آسڑا رونے۔ چل جوڑے کہ رشے۔ تی سر جل لیں۔ ہاں؟ تی سر جل لیں چیا؟ ہاں؟ نام سیو کنگا۔ نام سیو کنگا نے۔ یہ درسن شکار بوتگا اتکگا؟ یعنی بلائیں دا ماہیگے نا شکار روے نا؟ کاشکے شما صبح سر دا نیا ہے؟ وجہ چی صبح سر ساری، اشی صبح سر شتگ ہم مغرب بیگا ٹیم اتکگا۔ یعنی چی وجہ چی مرچاں آب صبح بیتا نہیں بیگا؟ وجہ چی تئی اندازہ تو دیر کار آئے دا تیاب سرا؟ ہاں، تو گوادر جندے کے؟ گوادر جندے، بلے من ناودا مستری بات، من ناودا آئی دیکھ۔ ترا دیر گونے کو لانچانی گوما یا کائکانی گوما؟ ہاں، چو دیر۔ چو دیر گونے بلے۔ ہاں؟ مطلب مستر آیا، ناودا آیا۔ مستر آیا۔ ہاں، مطلب ما سال سینئر گونا۔ ہاں جی، سر۔ کم سے کم 20 سال، 30 سال آیا بھی دریا۔ 30 سال بھی، ہاں۔ ہلو۔ ہاں۔ ترا دیر کارا ہے تیاب ہے؟ دیر کارا نہیں، ہمشی نوکی۔ تقریباً؟ تقریباً سال ہے۔ ہلو، ہاں۔ ادھر روچے دیما تو گندگ نہ بوگا شیر سرا۔ چابی سے نہیں، اللہ۔ سال بھی؟ سال بہ گئے۔ شما زیادہ کوام ماہیگی شکار کنے انو؟ زیادہ ما کاشکے۔ کاشکے؟ سیزن سرا ہی۔ ہاں۔ اچھا، سردی سیزن بھی گڑا سیمی در کے۔ سیمی سیزن کون، کون؟ سیمی سیزن بھی شروع ہی نوکی آستے آستے شروع بہ گئے۔ نوکی روچے گونڈی سیم آئے گئے۔ ہاں، نو شروع بھی گئے؟ ہاں۔ سردی۔ پدا یک مربع ہیں۔ سیزن سرا مائی سچی۔ ہاں۔ مربع سیزن بھی تلاش۔ مربع سیزن، کاشک سیزن۔ کاشک گونڈی سیم۔ ہاں، گونڈی سیم بھی، ہاں۔ اے پورا ہی کائکاں اوشتاتگاں، اے زیادہ کہ روان تیاب توکا کوام ماہیگی شکار زیادہ کنگا نا انو، شمے اندازہ؟ انو زیادہ کاشک ہے۔ زیادہ، زیادہ کاشک ہے۔ کاشک ادا چہ دراگاں روگاں ٹھیک ٹھاک چلی۔ ہاں۔ میں تربت نیمگا روت ہیں، پنجگور نیمگا یا کہ دگہ؟ تربت پنجگور بھی رو، اللہ نیکی بتا کہ نا چین مینا بھی رو، کنٹینر لوڈ کنا برا۔ اچھا، کنٹینر یعنی تعداد روت ہیں۔ کمپنی آئی ہو۔ ہاں، اچھا، اچھا، صحیح۔ تو یہ زیادہ کہ ٹیم تیاب توکا شکار بوگانی ماہیگی ہا کاشکیں۔ باقی دومی سیمی نمبر کو ماہیگ بنتے ہیں خیالا؟ دومی سیمی او بچم میں۔ سیمی؟ او کہ بچم۔ بچم کجا ماہیگی؟ بچم کاشکے والے نے ابھی۔ ہاں۔ تے پاپلیٹ کہاں تے؟ پاپلیٹ روچا بہگے، روچا آرگے، مرچی حساب آرگے بولے۔ ہاں، تو شما نہ کنا شکار ہے؟ ہمارا یہ ماحول نہیں نا۔ ہاں، ابے ماحول حساب، ہاں۔ ہاں، کاشو کے ماحول۔ شما ماحول کجا ماحول شما نہیں؟ ہاں، کاشو کے ماحول ہے۔ اچھا؟ ہاں۔ پدار بوتنے کا ہوگی۔ یہ انو ماہیگی شکار اتکا روگا ہیں؟ سفیدہ ماحول۔ ابنو کی رو ماحول۔ ماحول پھر چارے چیزاں۔ ماحول۔ یہ کاشو کے ماحول ہیں؟ کاشو کے ماحول ہے۔ اے، اچھا، ہاں، کاش۔ چیا کم چمک کم مزن با نا، اے ٹونگانی مزن با، اوڑا دگہ دندیانی گا۔ ہاں، اچھا، اچھا۔ ان کاشکے گا۔ صحیح، صحیح۔ ٹھیک۔ انو آپ مست نہ گندے؟ گرما گا میں جون، جولائی یا۔ صحیح، صحیح، زبردست۔ اجی گڑا من تو دیما رواں۔ گلیں راجا را باقی گوادر کہ آ سائیڈ میں است ہما پیش داراں۔ ہاں۔ صحیح، صحیح۔ تی نام کئے سنگت؟ حفیظ۔ محمد حفیظ۔ تی نام کئے؟ بلال۔ بلال۔ شما تیا ہمیں گوادر بازار تے نندوکے اگن کاشو کرا نشتگے؟ بازار ہے۔ بازار تئے گئے؟ ہاں۔ صحیح، حضرت صحیح۔ بلال۔ ہاں، صحیح۔ سلامت بات شما دوئیں۔ باز باز مہربانی۔ امید کنی کہ ما کجا بھی ٹیمی بیاں شما مارا ماہیگ وارین۔ صحیح، صحیح۔ ٹھیک ہے، سلامت بات ہے۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، گلیں راج ما شما کم دیما رونے۔ چہ جست کنے؟ واجہ گوادر ہے نہیں بولے آؤ۔ السلام علیکم۔ تو بھی دستی مارتا میں نے؟ ہاں۔ چون جوڑے؟ خیر وشے برابر ہے۔ تو گوادرے گئے؟ شے نگورے؟ اب شے بازار دور شے نگورے؟ شے ہستے۔ نزدیک ہے، سب دیر نا۔ تقریباً ادا چچو گھنٹے راہیں؟ ادا؟ آئی۔ ادا ابھی 40 منٹ راہ ابھی۔ 40 منٹ ہے۔ تو ہما بازار ہے گئے؟ ہاں۔ تو ہما بازار ہے گئے؟ ما چو آ قبلہ ما رو درتا ہے۔ ہاں، میری وقت نشتے وجود شما کجا نشتے؟ ما دشت صحیح، صحیح۔ ٹھیک ہے۔ شر ہے نا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، سلامت بات ہے۔ کیا رہا، کیا رہا؟ السلام علیکم۔ دیکھ بلے گوادر ہے نا؟ تو گوادر گئے؟ جی ہاں۔ گوادر جندے گئے؟ جی ہاں۔ ہاں، تو تیاب پیدر اتکے گونڈوارا؟ ہاں، چکر رہنے کا۔ ہاں، زبردست، زبردست۔ ادا گونڈو شوق بھی ادا چار گیا۔ ہاں، ادا کنڈی منڈی کنا نا۔ ہاں۔ گودی سرا۔ گوادر مردم زیادہ گٹکا وچیا۔ اکثر مردم من گندے دپے توکا لازم گٹکا ما۔ صحیح، صحیح۔ انچو کہ کراچی تو روے، ہمیں لیاری ایریا، آ ہم بھی گٹکا وراں، یعنی شیکر میکر۔ تو ادا کا گوادر توکا بھی ہمیں وڑے ہیں۔ تو کلا اچھی مردم زیادہ یہ نشے توکا آماچ ہیں۔ نشے توکا وت شوق آ جی لاتے رو۔ لس شوق آ جی ہاں۔ شوق آ جی۔ تو تیابا کار آئے؟ جی ہاں، میں کار کر۔ تی کار نشتانو شکارا؟ انگا نشتا۔ شما مغرب روے؟ ہاں، ما مغرب انچو رواں، میں سنگا رواں بھی مر رہے ہیں۔ تئی وتی کی ہیں، اگر تو من چو کار کنے؟ نہ، برات چکا نہیں ہے۔ برات دیر انتر کار آئے، تیابی توکا؟ جی ہاں۔ شما زیادہ کاشکے شکار کنے دگہ مائی گے؟ ما چو کاشکے زیادہ شکار کنے، لاتے ور سیم میں برے، سیم۔ انو زیادہ تیاب کاشک دیاں کہ دگہ مائی داں؟ انی کاشکے۔ زیادہ کاشکے۔ ہاں۔ کاشک پزور ہیں، ہاں؟ ہاں، انی وشے۔ باقی آدم اگر ہم گپ بجنی مثال پیشکانے، گنزیں، جیونی، او دو بھی ہمیں کاشک شکارے؟ او دا نا، او دا کنڈی کنا۔ آ چونی مائی گاں دے؟ کون سرا گور مور کشاں۔ آ تو گور کشاں؟ ادا دا نئے گور، انو ادا ایتیں با؟ استے ادا ما نروے مائے پر نا ادا وڑے نیا گوری۔ جیسا کنڈی منڈی نہ زانا نا۔ ہاں۔ نی او دا کون سرا رواں زندگی لیجر برا۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، زیادہ ٹھیک۔ ما اور جانا نا۔ صحیح، صحیح۔ کھلاڑی ہیں۔ صحیح، صحیح۔ تو خاص دندا، ما چنڈی ایریا بلے چنڈی نہ کنا مائے پاسی۔ زیادہ لیٹ ما اور دندا۔ صحیح، صحیح۔ روان دیما گڑا واجہ یاد کریں۔ ٹھیک ہے بھائی، سلامت بات ہے۔ کے گپ آئیں؟ اے واجہ جسم کتا۔ ہاں۔ شما گوادر جندے کے؟ شما تیابا کار ہے ہو؟ ہاں، زبردست، زبردست۔ اچھا۔ اچھا، گل راج ما اتکیں ادا تیاب ہے کہ منظر است دلکشیں، اے شمارا ما پیش داشت۔ یک دو مردم ما کوشش کو کہ آیاں من جست بکنیں، آہاں مئے جستانی پسو دات۔ مئے اے ولوگ تیاب منظر گوں یکدار و لانچ یا کائکاں گوں، گوں ہمے مردماں گوں چون شما لگت، الم وتی کمنٹساں بدیے۔ شما اگر نوکیں مئے چینل سرا اتکگ کیچ داستانے گا، اے چینل ہنگا شما سبسکرائب نہ کتا، شما ولوگ منی کلن شما پوری چارتا۔ چارتا شما لائکی بکنے، سبسکرائب بکنے، شیئر بکنے و کمنٹس بجنے کہ اے گوادر ولوگ شمارا چون لگت۔ شما وتی خیال داریا، وتی کش و کر خیال داریا بکنے۔ شما اللہ ء میار و باہوٹ۔ ملن ء دگہ ولوگے ما بنائینی ہی سیڑا، گڑا ہما ولوگ ء توکا ما شما ملاقات پدا کنن ء۔ ما لوٹیں کہ ہا ولوگ یک نوکیں، دلچسپیں اور یعنی دگہ جتائیں ولوگے بہ بی، شما چاراں بہ۔